وانا فنقب بركي لين تردينيا ما لي سركون تيسان فاميلي تاب تاب بودا تاب تاب بودا تاب تاب بودا شيء بودا قومكم من كنا في الجراء قومكم لو ماكي ورمو قلتوني على اسم ماكي تنسيبه ماكوش كان ينسيبه ماكوش كان عباسي ويني بنات قيمي ماكوش كان عباسي أبا منكيا كبجما جالتما يني شبلا يني فلو نجر يني مللو يني مودي نعم ما شاء الله والله ما شاء الله أكلنا إيه ما شاء الله شي ثانك يو جايز تاب برو برو جامتي ماكي يبدرو وي واتنغا لا ما نجي بيتا إلتي تك هوغا دورتي إفتي أنسيتي بوغان جالتو مكانم ني أمون يامتون مكان متى يسي بافتي سيغلي ساني خسودان خني غدي اوكي جايز إلي سدي نافكنا أيانتو أبا موسى دي مينا ما دادا إلي سدي أبا موسى دي كوبس أما دقي نموسي سوق بدشي ويني سجلن كان بلي سوق قبنا هلو ندقة هدونا سيري نمامو مي براتي أتي نما يجري برام ساتنتي بايزاوي نبيت أما كأكر قد سيفلي غرسة تاتي أتنا مغا تنبو دقي ما تبطو إنجفنون دوغا جاتشومي أسخيس يرتي It's about mentality okay إيه يميور كساو والجزية هند خلنا نما جتشا عبدي نما مراتيتي جزية هند نمني عبدي مراتي سموه أنا كيسا واجر سينجا أني أمكو بتسمع سند نجار على زيز لكن أما كي أدب بيتكوفا هركا لفك أبتي جتشو هركا لفك أبتي فاميلي ماكي إسين هندن دينيو إسين هندن دينيو تسان هركا لفك أبتي لما فا أكو لما فهموا جزي خلنا في خبر تفاعلي خنكي درتي إنسان دمو سجلت عني عبو يعني صدفة مثلا إلا بت عن موت عين سلال ليتنا تمدينا بونا سنقمو قالي دا أنجي وانتك راسي بوسو ننجر بوسان ننجرو أستيث من أمن السماء دمو هم ملكين أنما ملكون أنتو البرني ملك أورسانو هم ملكين شي نكون قبل لا أتيس هم ملكين أينو أنيمو نما نجل أمريكا مالي تاريخ كيما كيستي نماكي مليتين بيتو أيه هذا بمانكو بايلا وروت رحمة حسن yes man أي man مودي تراسي بكنا كينج منك ناتو قبضة واني صدفة فلتر خيدو تيمي فلتر جنة يوم فلتر جان تكفى هركار لفك أبتيتي فاميلي ماكي إسن هندن دين جت لما فا متان أبتا صدفة كوي ننا وزاقبين صدفة مالي كنيف أوف قبلتا ترى شنقوتومو مرة كوكب فول خي يوف قبلت اللي ركون نجر لو فول دونغتامو في خوبا فول قبل مول الدمبيت ركوب دي ثان أكو واحد دو جونا نقولين تخي شلو توراس وين يوف قبل جزيشن فعملي تنتي حلال توف قبل ها لم ما داجر تسا غمسني ارم كان لا چالرت ديمتي اشي مودي كنا چالرت ماكي والله سنان سي دمو جرا يالله لا رانجرا ايه هاي مي چلا اچسكي او ماكي ما سبنا الله يجيب بدي زين مش هذا ما مسنا فرينغا ساكي ديم والله كونت نخبل تتنا رجل افر سكاي ويلكم مالتي مچان
شن بريدة فاميلي سدين بايس اندي محمد بيان سيار كاملي تمو كم محمد بابا بياني ثانك يو استاذ شكرا فاميلي سدين بايس فدين بايس سوداتنا ثانك يو سو ماتش انشاي ثانك يو سو ماتش ثانك يو غلطوما والله فاميلي كي لو انت لما قديستنا لا بايس كله فتنا فينا في دما والفاميلي تيجي انا معلومه انت ورب او سدين بايس فاميلي she is queen Maki thank you so much Keretum oh my goodness فاميلي هو سو جنجرو ماكي تلجياو ميترو كودو بربا thank you so much ورب الكعبة Anisha Sky man thank you so much man thank you نجيا بولي ايشي استاذه خينيا قالتوما شو عادي قالوا جرينيا كانت نجيا قبدان بيوت دستنيانا كان شي بفيت اي بزي ساعات ati waan intala teenya taatee fi bar obboleettiin kumaa hin qabu. Akkasii. Haya. Ayyee maraaba fudhanne. Maamti. Dasi milo? Eessa kutee Muhammad eenyu maaliga abbaa Muhammad eessa kutee? Maaltu singee? እያለቀሰ ነው ወይስ እንዴት ነው ብዬ እኮ ነው። ምን አገባሽ? አይ አይመለከተኝም። ለአንተ ደህንነት አስቤ ነው። እዛው በሰበልሽ። እሺ ማምት ፋሚሊ ሜኮ እሺ ፋሚሊ ታታጉራ harka khannitee laal harka samittis dachittis khannitee baata malee miliquun hin jiru shi akka khaleena jalaa miliixetti. Konnekshinii biyya garuu akka tokko godhatu jira. Wallaahi wabillaa akka tokko godhachaa hin jiru. Family taaptaa godha. Naga family luftu. Family follow naa tolchaa family tiyya wallaahi follow naa tolchaa. So isaan jiraachuu baatan bar moomuun daddaaba. sodaata bakka sodaatanii taa'u jiranii bar warri mana isaa sodaatanii. Kuma takka maal seenettee hin qabu war firan qabu adabbii tokko fa'a. Adabbii tokko fa'a nuuf dannasta wanu wallista jechuudha sagalee keetiin nu wallista. Okay, ayyee. Adabbii lammaffaa barcuma irra taa'u jirtu baadhattee dhaabbatta. Sadaffaa kolgeetti dibadhus jalatti. Nuusi. Thank you so much. Kun adabbii miti maakii qo'ii xiqqoo. Adabbii xiqqaan kanneen fi beekaaf kannaa jiraaf isaanii. Gizee waxwax jee adabbii guddaatti kanneen amma tsabaayee fidee jira. Amala gaarii fidee jira. Amma wallee itti bana nagaa nuti mootaa jirra waan ta'aniif.